طيب وحسن الخلق، حسن الخلق معنى هذا المحاور، حسن الخلق ما معاني بدن يكون شيئين كان او فضلا شيئا او ايه وحوير بسط الوجه، حسن الخلق معنى هذا حوالي بسط الوجه مركز وجهي جاي انا دول عديسيت او كاموقت ابتسامه اي كاموقت النبي صلى الله عليه وسلم ابتسامتك في وجه اخيك صدقه، ابتسامه ذا دول عدينتا دول عدينيسيت او ولالك او دول عدينيسيت صدقه وايه مرك قفك حلو بها إنه مركز تقول العديو كم موقته ابتسامة ذو وجهي سي كم موقته وبالمناسبة قفك مركو ابتسامة سمية دول العدينا قروحي سحتا صوب بحضة قفك قروحي صوب بحضة لكن قفك مركز مكشر الوجه دو يه وجهي سهدو فور ومركز تحناك سنية تتكن واقعود بالليسان فور حمدي سرنو وسوب بحيسا انت كلمة جرّة على قاضيبو qofka markasta xanaagsan hadii aad aragtid jirrooyin dhiig karkaan iyo sokortan jirradan la sheegay dhan waa ku dhacaysa sababta waxay tahay waxa waay qofkan wuxuu ku jiraa waxa waay markasta meel xun uu ku jiraa rasuul sallallahu alayhi wasallam wuxuu sheegay laa taqdab nina u yimid ya rasuul allah idir dar muhiir laa taqdab xanaagin xanaagin xanaag saddex mar uu ugu celiyay sababta waxay tahay musiibo kasta waxa keena carada saakeento xanaag saakeen tayib bast alwajh husn alkhuluq قف كان أخلاق وناكسين أما أخلاق ذا هو ناكسناته معنى هذا وحال لقوا سد حرموا تنكو ما دوحوا بسط الوجه وجه جاجا مركزته إن أفر فرت دتك إن أدو لعديس دتك أسود دويسيد ودتك قار كذا قام فرنا على جوري وجه فرنا على جل لكن جوري فرنا لما قال جوري هدو فرن يعني حتى أو لجو فر لكن دتك إيه وجه كو عبوس عين إيه كو كوس جوري اسمه جل اسمه ما نجي عشية دنا قشيد لكن قل ير هدو يهي دتك إسجعلي هن إسود ولا عدينا يين طبعا قفا كنا ولا انكرتو سوت وحيت هاي ابتسامة مركز وجهه كم موقته بشارة مركز وجهه كم موقته نورة مركز وجهه كم موقته إذا أخلاق ذا وناكسن tan ugu horeeyso lagu fasir waxa qofkan waa akhlaaq wanaagsan goorma la dhihi karaa waxa la dhihi karaa kow qofka markasta qof waji furan inuu yahay qof oo xaraaga inuu sanay markasta waji furan oo bast alwajh wajiga markasta inaa furtid dadka u furfurtid soo dhaweysid oo hadal fiican la haatid qus yani qusulka ay ka muuqato tan ugu horeeyso waa taas waaye bast alwajh wajigaaga inuu qofka u furan yahay tan labaad waxa badal almacruuf قفة دائرة مركز وناك معروف كهذا ونقون كرا صدق ونقون كرا خير ونقون قف مركز معروف أيو بحياء وناك أيو سمية ددو عاوية ددو صدق سيا ددو خير ودرا مركز وناك وسمية وبدل المعروف وناك مركز قف كان إنه كقيب قرو مناك وناك مركز قف كان إنه بحياء وسمية وطلب هذا لوقف السرواي qofkan waa akhlaaq wanaagsan waxaa dhihi karnaa waxaa waaye marka hore qofka inuu waji furan yahay tan labaadna waxaa waaye inuu dhoolacad inuu macruufka uu sameeyo tan saddexaad labadaas haddii lagaa waayo tan saddexaad kafil adaa dhibkaaga dadka ka ilaasho dhibkaaga dadka ka ilaasho dadka ha dhibin nebi sallallahu calayhi wasallam maalina uu yimi yaa rasuul allah waxaa ii sheegtaa camal wanaagsan samey suu u soo wada wuxuu yihi iskan samey hadduu samayn waaye markaasuu yihi salaasaas hadduu kale hadduu samayn waaye dikrigaasaa samey hadduu samayn waaye yaa rasuulla waxaasna uu samayn waaye rasuulku wuxuu yihi saaxiibka wax khayr uma rabti inaa aaga tagtid maa wuxuu yihi dhibkiisa ummadda ha ka qabsado sadaqay u tahay dhibkiisa ummadda ha ka qabsado sadaqay u tahay qofka waxaa loo baahan yahay marka inuu carabkiisa iyo dhibkiisa ummadda ka ilaaliyo waaye kafil ada akhlaaqda wanaagsan qaybta koobaad intan dii waa sharaxeeda waxaa waaye qofkan waa taqi qofka la dhahaayo ama waa qof ilaahay ka baqa waxaa waaye qofka xumaanta dhanna iska ilaaliyo wanaagga dhanna sameeyo wax kastuu ilaahay amr u sameeya wax kastuu ilaahay ka xaaraantimeeyeyna wuu iska dhaafay soo qofkaas waa qof taqi ah waaye wax kasta intuusan sameeyeyna wuu fiirinaa diinta maxay ka qabtahay arrintaa waa bannaantahay wuu sameeyna shubhaa ku jirto xataa wuu iska dayna iska dayn wax xaraam sameeyo wuu iska dayna shubha ku jirto isaga dayna qofkaas waa qofka taqiya rasuul sala sla noo sheegay ina alxalaala bayin wa ina alxaraama bayin wa baynahuma umuuru mushtabihaat or mutashaabihaat waxaa jirta xalaashana waa caddahay xaraamtana way caddahay laakiin waxaa u dhexayso meel waxaa u dhexayso whitena ma ahan blackna ma aha waa grey area waay waa meel oo shubha soo gelayso waay meeshaas rasuul sala sla wuxuu yihi marka faman ittaqa ashubuhaat qofkii iska ilaaliya shubahaadka iska ilaaliya faqad istabra lidiinihi wa cirdihi
قفكاس وحو دورسوداي إلاشاداي دين تيسا إيو أخلاق ديسو إلاشادي دين تيسا إي أخلاق ديسو إلاشادي قفك تقيقة مركو حاوة قفك حلاشان عنايو حرامتان إسك إلالا قفك تقيقة وحاوة قفك واجباتك سمينايو حرامتان إسك إلالينايو قفك تقيقة وحاوة قفك وحكستو إلهي أمري كد ذالايو إنو سمينايو وحكستو إلهي كريبين كريبتونانايو واي قفك تقيقة وقفك شبهاتك حتى إسك إلالينايو قفك سوا قفك تقيقة قفك أخلاق ذو ناكسان كيواي مركا قف أخلاق ذو ناكسن وحاوايا قفك مركز توجيكي سفرن يهي قف وجي فرن ويا أخلاق ذو ناكسن صفة كوبا ذو لوغرتو وقفك إنو وجي فرن يهي صفة كوبا ذو لوغرتو صفة اللباد أما علامة اللباد ذو لوغرتو وحي تهي وحاوايا إنو قفك معروف كمركز تكشقيه أما أسيقها بحيو أما ددكها كعاوية بذل المعروف قفك هداء التي مركز تمير خيرو كشقيه قفوا عاونا قفوا حو قبنوا قفوا وحسينا يعني مركز توقف معروف كمركز تكشقي تنسى دحادنا وحاواي كف الأذى لبكي سو قفك كإلاشنا أخلاق ذو ناكسن كمت لبكي سو قفك كإلاشنا أخلاق ذو ناكسن محل وهلا مركا جنة وهلا أوين تاي بل النبي صلى الله عليه وسلم حونو شيء قفك أوجدو جنة ذو حاواي وقفك أخلاق أخلاق ذو ناكسن أقربكم مني منزلة يوم القيامة أحاسنكم أخلاقا ذاتك إذين كله إيهود ونبي محمد صلى الله عليه وسلم قفك معنا الجنة صلى الله عليه وسلم أحاسنكم أخلاقا قفك إذين كو ناكسن وقفك إذين كو أخلاق بدا قفك درس إلى نقونا الجنة دانا وحاواي وقفك إذين كو أخلاق بدا بل النبي صلى الله عليه وسلم أخلاق ذا ما يلا بدا نيكشو موشيه وحول أخلاق ذا وناكسن وحاواي أحسنكم أخلاقا وحاواي وحاوى قفك إهل كيس وناكسن واي حاس كيس نينك إن وناكسن يهي واي وأنا خياركم يا إذنكو أخيار سن يا إذنكو فيعان يا إذنكو أخلاق وناكسن وحاوى خياركم لأهلي قفك إهل كيس وناكسن واي نبي حويري وأنا خياركم لأهلي أني جاني إهل كيس تتوفيع وأوفيعان هاي نبي محمد صلى الله عليه وسلم إهل كيس وأوفيعان قدوها ميل والبلاغة دايدو إذن أخلاق ذا وناكسن وحاوي الدنيا واكون اكسنانيس وقف في عنا نقنيس اخرنا ويكاسي درن تهبو جنة النبي محمد صلى الله عليه وسلم ادريس النقنيس وحا تاسك اسي درن النبي صلى الله عليه وسلم ما لك بدو حير اتدرون من المفلس متقانا قفك مفلس كه وهو حب ان هيسنين بانك رابتي زير ده مركز وحير مفلس كان نقانا يا رسول الله ان نقانا وحاوي من لا درهم له ولا دينار قف كان درهم اي دينار هاي سنين واي قف كان هذا دولار اي يورو هاي سنين واي او ابر او زير اه واي مركز وي رسول صلى الله عليه وسلم وحو يري ما يكاس وا كا اذا كتقانان لكن اخلاق ذا نينك او مفلس كهنت او حا واي لان ادوين ولا قودا تاغا سكست مفلس ودين لحظه سنة باهي كو نولد كدي بو دبن قبل قش خلاص واك بحده لكن افلاس كهنت او حا واي قفك اخر ايمان ايو اسيغو وتو بورر أجر وتر كجبال تهامة تهامة وامل نجد يمن الجيس كسكو تالواي أو بورة غير وعذليه بورة كسكو دكدكن وحيلين عذليه جبال تهامة بورة حاصوكر أو حوته أجر وتر طيب لكن بورة هو تأجر وحمي أتراين جوابته حواي ما يوحو أمتراين صوبته محيطه وحا إيمانا يأتي وقد شتم هذا كان وعاي كان وحكا شيء أخلاق حمدي كمتا سومان قفك كف الأدب موسى سمين أخلاق حمدي كمتا ضرب هذا ظلمي ظلمي أخلاق حمدي كمتا إليك موسى بقل سو ظلم هذا سفك دم هذا قف كانوا ليجي سدادي قف والبوا إمانة قف والبس إذا لينك الوسوق لا إلهي وكان أنو صاري وسمي أوكي أجرك سكين سي أجرك سكين سي ننكي بوريه أجرك وتي زيرو سو استاغا زيرو مركو سو استاغا محاد عاي مرك قفك لا إيمانا يا رب أنني كسان يقسمي إلهي سبحانه وتعالى وحولي ورنين كان أجر كلام من لي حسنات من لي مركز سوف لي مية وحسنات ويراتي مالها وحسنات واكد مالي إذن وحل قفك دعوون ويدنبي مالي ذا ها دنبي قال سوق هذا أسيئ أخرك الله سارة دنبي قال سوق هذا أسيئ أخرك ننكي بورها أجر كوتي مع الأسف وحو كرمانا بورو دنبي وحرمانا قفك بورو دنبي نارتو سيدوكو قال والعياذ بالله إذن وحلو بهاي قفك إنه إسك إلاليو أخلاق حمضة إسك إلاليو قفك أخلاق ذو ناكسن حتى عمل بضن هدوسا لإيمان
إن شاء الله أهل الجنة وا صوت حيت لنا قف كل دقايق ملا إلهي سبحانه وتعالى دنبي كستاك قشت إلهي سبحانه وتعالى هذا أتوبتك أنت غفور واي إلهي وحو يري قفك إيسون نقضو قفك إيسون نقضو إنك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان منك ولا أبالي إلى وحول ما دام أئتو بتكين يست أئسو نقول يست وحول بأسم يست وأكود بلافة ولا أبالي وحاس إلى سبحانه وتعالى ما في لأن إله هو كريم إله نوم أبور إنه نعذابه إله هو غني وكريم واي ورحيم واي رحمن واي وأنا عادل إلهي عادل واي هذا ابن آدم ذو المسد آخر مركات ما دي ولا قاعدة بل حيوان هدو حيوان جيس ككل فتو آخر ولا قاعدة حيوان حيوان كله كله في الجيس ماذا ميت كله هرتي كان جيس ولا كان جيس ملا كي جيس هالهين آخر جيس إن لو سمي حاله كأرسل ليه عدالة واتعسة عدالة بس مرك ما لين تسع كوس جيسه قف هذا ذل مسد مرك ما حا إمانة قف ياكو إمانة إلى هون كان وحيدا كربا إلى عادل واي وحا كارت سومان أوكي بحي الدنيا مرك يجوك تبى بحين ويسي حد على قاعدة مرك حوق على قاعدة إذا ولا قاعدة ماشي على كلينا قف كان على سينا هذا أيضا وحي سن وحاجة إذا ما ذي ما حد عاي قف كلا دم بيجي سال وسهرة والعياذ بالله إذا ولا على يالو حلو بهاي قف إنه أخلاق ذي س إلى عليه أخلاق ذي سيد الله إلى علينا كوه أوه الرئيس وحوا طلاقة الوجه وجي جاف الفرن هذا بالذات دتك دعوة ذك الشيء رجع دمر بحرب ها هذا دعوة إن دتك شقية دتك قاركو ذا عوام تقاركو دتك وحيلين وذا دذ ما بقص سلامبو وذا ده مركز وحناك سيهين وذا ده مرد ولا عديان مركز دير سيريس واي طيب ما قفك مركز إنه بين شيء ما أهم بين إنه شيء ما هو ولا عدين تولو بهاي هي وذا ده وجهه ذو حصار قفه ما يقدر محور وذا ده وجهه ذو حصار إكس وين صار نو إكو قرنت حصار ولا إكس بيك إكس أو نو كو قرنت هاي مركز صار هاي ودك كل جود موضع أهم أنو دي مركز صار حدد بدن عادي مركز يجي إذا تكل إيوه وكم جرتان مركو حنا أوكي على الأقل مجورتي كل أنت فير يعني له حساب قفك هديه كو أرد ما أنت وحلا يقف أسوي حنا أحسن أنا أتكتي مركز وير مية لا وقف إيشي وجوه فير مركز مركي محاضرة يعني مركو حنا محاضرة ذي كحرنتها إذا سي جنرال أهان هدا وهاد لين وحلو بين قفك مركز ينو دول عدي والسنة ذو النبي صلى الله عليه وسلم ماي النبي صلى الله عليه وسلم مركز كان يبتسم ودول عدين جري كان يمازح وكفتمي جري لكن لا كان ما يقول إلا وحونا حلال ما وح كلام لهيني النبي صلى الله عليه وسلم سيدا كلا قفا أتمد مركز وحوك ويري الجنة يا رسول الجنة يجري يدعوه مركز وحوك ويري الجنة عجوسة ما قشر ناكتي وين أحدي خلاص إذا نقف وين هاد وين أحدي رسول صلى الله عليه وسلم وقصلي مركز وحوك ويري ما عجوسة ما قشر جبر يا رسول الله استحجرها لقى عليها صلى الله عليه وسلم بأبي هو أمي إذا قفك وقصلك راي ابتسامة وسمين كرتاي وحلو بهاي مركز قفك مركز الأول عدين تاني كم وقته أخلاق ذو ناس وح أوجه الرئي وحواي ابتسامة الأول عدين أوجه الرئيس تلبت بذل المعروف قفك قفك قال إنه أنفع أي لو بهاي ولا له دليني صوديارين وحير ربان إني قفك ولا له هذا كلا خير أسمين وبذل المعروف وناجو سمينه قف قفك المحاضري أسي قد بنوي وبذل المعروف وناجو سمينه قفا وحور ما قال كلا إنه عاوي أسير قال ما هيستو فر أورجانيزيشن وسميه أما دادو أستو وحور وحار ربان دك كاسنا أرون عاونه وبذل المعروف وقف وناجو سمينه إذن تلبا تسوى تنسى حادنا وحواء مركة وحواء كف الأذى لبكا كيلاش المسلمون من سلم المسلمون من لسانه ويده قفك مسلم وحواء قفك كم جنجلين ومدك العرب كيسة يقعن تيسة إلاشو قعمن كيلاش ومدك ومدك لك إلاشو وحلو بهاي مركة إنا نقطد قف إله مركز تكبق إنا نقطد وإله سبحانه وتعالى وحوك أمر أسميسد عبادة أكد ذاشد إيمان كهدو هوس أصدع وحيارات تقوى ذا لغو هلو وقلبك كوقينا وحاكمة أعماش وناكسا إنا بذيسد إله واجباتك مركز أسميسد سننتا إنا كحجيسد لبهاية واجبك مركز كد ذاشد مركز وصنة ذا أسمي ويسي إنو كوسو قد بالاقا ماشك الكوسو قد بالاقا إذن واجبك كد ذال وحكستو إلهك أمري سمي إسكنا إلى له وحيا له حمانت إسك إلى له شيطان كوا شاطر وايد قف عيار ما هو أبهن آدم أيونا جن جنة كسو صاره
أديجان هل مرة كوفينا وحو بهندي with one look نختار كم مركب وتكت check up وكو سمعنا وحو بهندي ذو كوش هذا شيطان كان وكو يقان حفين أنتو كوفيري وقرنا أوكي هبل سمعناها this week point يجي سو هبل سمعناها أنا قرنا هبل point يجي وحو واي وحان لنا هاي ملكري لا يها عبادة إذا بس سمعها عبادة إذا هدو كتو هسمع يسو لكن عبادة كيف فضل بدل محي سمع يساي صلاة استغفار تي بدل يساي صلاة صبح كدي استغفار تي بدل يساي إذا وحول مرك استغفار تي وكويجين وحان لنا قرآن أقرأ لنا هاي فيري كنوا وناكسين كنوا وناكسين يا سو ماهن وحو كم مشغولنا ما كي وناكسنا وحو أغا مشغولنا كي أو لغه لغا بدنا أغا مشغولنا سو أصو وضع إلا بناك مرك دنب أو كتورو مرك ساسو سمينا تقوى ذا وحلول باين مرك قفك إنو إلاليو استيكس أو إلاليو إيمان كاس أو إلاليو كل جانا ابن آدنا نهي الإيمان يزيد وينقص هاسو دعا كرو آذا الإيمان كرو آذا يزيد بالطاعة طاعة وكفك وقاضة وينقص بالمعصية معصية وكو يرانا إذن وحلو باهن قفك إنو إلاليو إله سبحانه وتعالى حدودي سإلاليو أيالو باهن وحيا علىها إبك أكينا لن إنو كإلالي أيالو باهن وقد بناي رسولك وحول كالراعي يرعى حول الحما قفك وحول لمديها قفك مركز الدنبي وكو أقوريها وحول كم لمديها قف حول وطاء ميل ممنوعه سنك يكو حرانتهاي بنان كذا كدا أكو حريص كداي وماشس أي كدا قاين يوشك وأن يرتع فيه مرقم بوصو قرا ماشان هدو كفوي ومرق مرقم بو ماشان صو قرا ماشان صو قرا ألا وإن لكل ملك حمى دولو در بحدود إلى ذا بقر بحدود إلى ألا وإن حمى الله محارمه إلى سبحانه وتعالى حدود سن وحواي محارم توحو كاربي إن إسك إلى لسدواي إلى وحو كاربي إسك إلى وحوك أمرين سمي وحول بيئة هذا وحكستو إلهيك أمرين سمي وحكستو إلهي كاريبوني كاريبتوناو لبدا سرنا دي لغاهلو تقياتا قف تقياتا إن شاء الله تعالى وحنكو رجينينا ضدك أو جنة قال إنا نقنيسين تلبادنا وحاو أخلاق ذاد إني وناكسناتو هدارة قف أخلاق وناكسن إني نقطاني سد حدا غرين سمي كو وجيغا غفرفر وجي عبوسا نقنين وجيغا غفرفر تلبات وناقع بدل وناقع سمي تنسد حادنا وحاوي لبكا أمدا كإلالي أمدا لبكا كإلاشو عربكا كإلالي قعنت هذا كإلالي ظلمي كإلالي وحكستو حمان أديك كإيمانا أيق إنه يسول أقد بينك تلقل لباتك استينا كإلالي سيد كتلقل إن شاء الله تعالى.